ومسلما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ فقد قال الله تبارك وتعالى في مقام آخر ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله سارے احباب ایک مرتبہ محبت نال بآواز بلند پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین. حمد و صلاۃ تو بعد لائق عزت و صد تقریب اس مذہب دی اس آستانے دی سرپرست اعلیٰ پیر طریقت خادم شریعت جناب صاحبزادہ جناب ڈاکٹر پیر محمد ثقلین شاہ صاحب چشتی صابری دامت برخاتم القدسیہ بانی محفل صاحبزادہ والا شان جناب صاحبزادہ غلام سرور شاہ صاحب قادری چشتی صابری دامت برخات ملالیہ جملہ سٹیج زینت